كم زلو سم تراحلنا سم نورمال كم زناي سب نصوعو فيش كلا نبلو زي كونس ات بيرسوني انديكيت تقبري لنا نيرنا تي يسوس كنبل كلنا نت بيرسونينا نصوع زلنا نوي كا نتي سب زبحال بدحريت نت شو محاقفو دلو كا حيزو زلو بزعب إنا نزارب زلنا مالتي سلازي سم يسوس كريستوس كنبل كلنا قويتا بعلو إنا نصوع زلنا مالتي لكع كم تسم سب مستتصوع تسب زمص انتاي دلي خان زبلكا لكع قويتا دما نسو مستتصوع اب نغرات كم زمص مصحف قدس نغيرنا له مالتي كابت زحلفه قال بزعبا سم يسوس كريستوس كله مدحان بسم يسوس كريستوس سلطان كله نغويتا يسوس كريستوس توهيبو كل حيلي سلطان نعيت واهبني امريت اب تحت مدري نعيت واهبني كيدو يلخلق كله دما نريو نغويتا يسوس كريستوس مالتي تامرات اغاننتو زوصو فوسي زخون دما بشم يسوس كريستوس كيدو يقبلهم كلهم بسمي اغاننت خطوصو يقوم حمومات كتحوي يقوم يلخلق كله غويتا بسمي اندابله كم زلاقهم رينا نيرنا مالت قال اغداسي بزعبا صلوت دما كنصلي خلنا بشم يسوس كريستوس كنصلي خمزلنا مصحف قدس نغيرنا له مالت كل صلوتنا بسم يسوس كريستوس كهون كم زلو ابو دسمع دما እግዚአብሔር አቦ ከሰማعنا ተዳኾኑ ካ بشم يسوس كريستوس كهون አለው ጸሎትና አይ ንምንታዩ ስም يسوس كريستوس ዘድልይሞ ኣብ ጸሎት ንምንታይ እግዚአብሔር አቦ በቀጥታ ዘይንረኽቦ ወይ ካ በቀጥታ ናብ እግዚአብሔር አቦ ዘይንጽሊ እንተዳይልና እቲ ፓስወርድ ወይ ካ እቲ መእተዊ ኢየሱስ ክርስቶስ እቲ ማዕጾ እቲ መእተዊ ጎይታ ብዘይ ጎይታ አምላኽ ከቀበለካ አይክልኒ ሓደ ካው ንኣብነት ክንጽል ከለና ምናልባት ዘይጠቅም ወይ ካ ዘይኮን ጸሎት ክትጽል ትኽእል ሕጂ ንኣብነት እንዳጸልኻ ከለኻ መንጎ ሓሳባትካ ስስራ ትጽልይ ካደለኻ ተንበርካካ ወይ ናብ እግዚአብሔር አምላኽ ይትበላለኻ ግን አሞንጎ ሓሳባትካ ይስራ تخيد شعور كيد كا عندها أبطأ منقط صلوت سي بحسابات كنت سريع كان يوتخيد جزا قابل حكاية متص حنسا عندها سرح كخل خارج خاطريا حنسا عندها أسمرات مليس كاتريا منقط صلوت حتى يرجزيس تأمره ناب كان بوتاتات تخيد كن تسألي خاد الله وي تنيه لك تملس وقتها تيدا يا خبل تنيه ده تقول لهم منقص نبي خيد تنيه ملس تبل تسأل تجمر እንደገና በእምሮኻ ተጠፍእ ናብ ካልእ ቦታ ትኸይድ ሕጂ ጸሎት ኢልካ ኢኻ ትጽውዕ ደለኻ ኣምላኽ ሕጂ ቆኑዕ እዩ ጻድቕ እዩ ጽድቂ ዝገብር ኣምላኽ እዩ ነዚ ስኻ ተሓስቦ ዘለኻ ገሊ ሕጂ ኣይቅበሎን እዩ ኣምላኽ ወላ ሓንቲ በቃ ጓሓፊ ዝበሃል ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሕጂ ንዓና ከም ሊቀ ካህን ኮይኑ ስለ ዝረኣየልና ሓደ ካብቲ ስራሕ ናይ ሊቀ ካህናት ድማ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ እቶም ደቂ እስራኤል ዝኾነ ነገር ምስ ገበሩ ናብቲ ሊቀ ካህን ይመጹ እሞ እቲ ሊቀ ካህን መስዋዕት ከቅርብ ከሎ መስዋዕትን ኣምላኽ ከቅርብ ከሎ ከምቲ ኣምላኽ ዝደልዮ ገይሩ እዩ ዘቕርቦ ኣምላኽ ልክዕ እቲ ዲዛይን ወይ ከዓ እንታይ ዓይነት ኣሰዋውዓ ነቲ በጊዕ ክስውዎሎም እግዚኣብሔር ሕግታት ሂቦም ነይሩ እቲ ሰብ ኣይፈልጥን ሕጂ ከመይ ጌርካ ትስዋ ኣይፈልጥ እቲ ሊቀ ካህን ግን ስለ ዝፈልጥ መስዋዕት ከቅርብ ከሎ ልክዕ ከምታ እግዚኣብሔር ዝኣዘዞ ልክዕ ከምኣ ገይሩ መስዋዕቲ ንኣምላኽ ይቐርብ እሞ أملاك دم أنا تمسوعتي يقبلوا مالتي. أب حدش كده أنكن متسخلنا دم قويتا يسوع كريستوس نعنا ليك أكهنا مالتي. سلازي نحن مسألنا بشيم يسوع كريستوس قويتا ينتج صلوت ناتنا أب قدم أملاك تسمع يجيرو زقربه مالتي. That's why مصحف قدس كزاربنا خلو بزعبا مسألة وكاب زعبا صلوت كنا قرنا خلو أب رومي معرف شمون تخزارب كله بزعبا خمي جتنا خنصلي خمزلنا نقرنا كله كم زيلنا له ما يعرف شو منت بزعبات صلوت كزارب كله فقدي عسران شدشتن بزعبا منفسي تزارب دلو منفس قدس منفس دما يلو كم او ندخامنا يدغفو ايو منفس دما انت يغبرو ندخامنا يدغفو ايو كمي غيرنا خنصل خمز غبعنا اين فلتن هنا
كم يجرنا هنصل خمس جبان عين فلتينا سلازي أتمنفس بعلويو بزين تا زل من لنا أتلبي زمرمر نسون أنت أتوم قدسان كم فقد أملاخ غيرو يلمن إيومو نتي حسب منفسون أتوم قدسان كم فقد أملاخ غيرو يلمن إيومو نتي حسب منفسون أنتي مغانو يفولتو إيو سلازي أنتي دبل دلو كم يجرنا هنصل خمس جبان sometimes we don't know عين فلتنينا سلازي أبجزي دخام كلها ويكا أبزو تفعل عليه تجمعات عتيقة أبترابل عتيقة أنت أهلها أمورها سلزة تحس كتصلي تشجريها بقى أموره بيزي يخون مثل لا يتسال حاجة تايزم لنا دلهم أثمنفس جن بزين جر تاجرو يتصلي لنا يلو نعمل يتصلي لنا أنت تعلنا أثمنفس مثلا نقولتها يسوع كريستوس يدوس مرة بشيم يسوع كريستوس كأب زي سمعه تاجرو ناب أبو يتصلي لنا مو صلتنا دم تسمعي يخون مالته سلازي مسحف قدس كنصل خلنا كله بشيم يسوع كريستوس كنجبره نجيرنا دلو مالت نعبنت اب بعلو كويتا يسوع كريستوس يلنا له وانجيل يوحنس بملو انت عم بيكمو دارغا مبزحتو بسمي اندابل كويتا بزحت زاري بقول جن يوحنس دحن دارعنا كيدنا معرف 10 4 يوحنس معرف 10 4 فقد 10 3 تدارينا أبو أودي من أنت خبرسي بسمي زلمنكمو زبل غلو خبر لكم إيه هجي ولا እግዚአብሔር አቦ እቲ ዝኸብረሉ ወይ ከዓ ዝሕጉሶ ንእግዚአብሔር አቦ ንሕና በስም ኢየሱስ ክርስቶስ ክንምን ከለና ደስ ዘብሎና አምላኽ ማለት አቦ ኢሉ አወዲ ምእንቲ ክኸብርሲ አቦ ክኸብር አመን አወዲ ክኸብር እንተዳ ኮይኑ ንሕና በስም ኢየሱስ ክርስቶስ ክንጽልይ ከለና ጎይታ ድማ ነቲ ዝለመናዮ ካብ አቦ ክገብረልና ከሎ ይነግረና ኣሎ ማለት አቦ አወዲ ምእንቲ ክኸብርሲ بسمي زلمنكم وزبل كله كجبر لكم إيه بسمي جن كتجبروا لكم كجبر الكات دعوينه أتتدلي دل خان تدع خمس كان تدع تدلي حلي خانك بشيم يسوع كريستوس كتجبروا إيه مسحف قدوس نجرنا دل مالت قويتا عم الغلو سلطان سلزلوا أبو دما جابير عمل خدمة بقو سلز سمرة سلز تحققسه قويتا يسوع كريستوس نايسب سرح سلز سرح سلز ودو سلز صفافه أبو نزناي يسوع كريستوس راح سلزة تقبله نعنا دما أملاك تقبلنا بناي يسوع كريستوس سرح يمالتي هلا عب قال دما عب 10 4 ذا سيم 26 تدارينا وانجيل يوحنس مالت 10 4 26 اتي أبوي بسمي زسدو متصنانيعي منفس قدوس نسو كلكم هراكم زنغركم زبلون كذكركم ويلو بزعما منفس قدوس يتزاريبو جن بمن يدسدو بسمي يزسدو متصنانيعي منفس قدوس እግዚአብሔር አቦን መንፈስ ቅዱስ ዘሰደዶ ወይ ዝላአኾና ብልብና ዝላአኾ በስም ኢየሱስ ክርስቶስ እዩ ማለት በቲ ዝተሰርሐ ውዱእ ስራሕ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ መንፈስ ቅዱስ ናባና መጽኢ ዘሎ ማለት እዩ መንፈስ ቅዱስ መምጽኡ ዓላማ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከኽብሮ ይመጽኢ ዘሎ ማለት እዩ 26 14 26 ተዳሪኹሞ إذا كنت تصلي دزانحنا مالتي أتي أبوي بسمي زسدو متصنانيعي منفس قدوس بمن زسدو بسمي زسدو سلازي منفس قدوس زتسدون بشم يسوع كريستوس مالتي أتي أبوي بسمي زسدو متصنانيعي منفس قدوس نص كله كمهركم زنجركم زبلون كذكركم إيو شعوب سلامي أحد قولكم سلامي إهبكم الله أتي أنا زبكم زلخوس كمتي على متهبو عيكونن لبهم أي شبر أي سنبدن إلو لبهم أي سنبد أي شبر دم إلنا نمالتي أوكي كله أب يوحنس the same كم جيلنا له أب 10 شدشته أنا إلو قويت عايز بزلو أنا حارقهم أمبر نسخاتكم أي حارقهم منن كتكودون فرقت فريون فريقهم النباري كخون نبو بسمي زلمنكم وزبلا من انتخابكم نزي مدبكم نبو بسمي زلمنكم وزبلا من انتخابكم نبو بمتى بسمي زلمنكم وزبلا من انتخابكم اوكي انت قنا اب 10 6 10 3
بتا معلت اتيا حنتكوا اي كتحتنون يخم قويتا يزارب زلو نبو بسمي زلمنكم وزبله كله كم زهبكم بحقي ابلكم الله رأي وحجي نبو بسمي زلمنكم وزبله يلو كله كم زهبكم بسمي انت لميكم كله كم زهبكم دا يقبر الله بحقي ابلكم الله تا بحقي محلا معناته قويتا يسوس كريستوس دغاغيمو بحق ابلكم الله يبلي كم زين احنا محلا نتقمول زنبرنا نتي نتقالي يصنع له مالتي كلتا ووردس بحنسا انت دا تتقيم مصحف قدس اندرلاين يقبرالو مالتي نت نغرتي يشمرلو له مالتي بحقي ابلكم الله نبو بسمي زلمنكم وزبله كله كغبرلكم ايه ግን بسمي كتلمنو ክትقولو አለኩም ስለዚህ ኩሉ እቲ ጽሑፍ ይነግረናል بمن كنصلي خمس قبعنا من يو سلطان توهيبو ابت زحلفون تنخيفنا غيرنا كله نعاي توهيبني الى غويتا ስለዚህ አቦ ዝخبر ወይ ካ እግዚአብሔር አቦ ዝሕጎስ በቲ እሱ ዝበለና ክንጽልን ከለና ማለት ከምዚ ይብለና አብ ዮሐንስ እንደገና አቦ አወድም እንት خبر سب يسمي زلمنكم زبل كله خبرلكم يو مسبله 14 ዮሐንስ يزن ببدلو بسمي قال انت لمنكم بسمي قال انت لمنكم كغبرلكم ايه اتفكرن انت خونكم سيت ازازات يحلو انا خا نبغلو منو ايه مسلمان نزل على مساحتكم زنبر كاله مصاناني يخبكم ايو نت منفس حقي عالم زي ترين زي تفلطون ስለዝኾነት ክትቀበሉ ኣይኮነላን እዩ ንስኻትኩም ግና ምሳኻትኩም ዝሓድር አባኻትኩም ክነብር ይሞ ትፈልጦ ይኹን ስለዚህ እንታይሉ بسمي قال انت لمنكم كغبرلكم ايه بسمي قال ነገር እንተ ዳለሚንኩም አነ ተገብረልኩም ከገብረልኩም ايه حق ደጋጊሙ ነት بسمي ዝብል ደጋጊሙ ይልምኖ ይዛረበሉ ማለት كسا حجي إلو أب يوحنس 16 دما أم بيبني هنا جنا بتحتي أخال حسابات اللاتا حاجوسكم أوكي كاب كندي كنا ببينا أوكي أسران حدن ولا يوحنس معرف 16 فقد أسران حدن بأرك نسخاتكم لومي قهي علىكم جناخه كم بحدش كريئكم إيه لبهم كحجوس إيو حاجوسكم دما كابخاتكم زوسدو يلبون بتا معلت اتيا حنتوكا اي كتحتنون يخم نبو بسمي زلمنكم وزبله كله كم زهبكم بحقي ابلوكم الله كسا حجي حنتوكا بسمي اي لمنكم حاجوسكم ملء انت خون لمونو كترخب دما يخم جي نبو بسمي زلمنكم وزبله كله كم زهبكم بحقي ابلوكم الله مسبله كسا حجي بسمي ايلمنكم نزلكم يلو ايتتقمكم لو بسمي سي ايتتقمكم لو دلو جن حاجوسكم ملؤ انت خون سي لمنو كوهابكم دما ايو بمن يخاخت لمن دلك نزبلكا بسم غويتانا يسوس كريستوس ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ደጋጊሙ አብ ወንጌል ዮሐንስ ደጋጊሙ ነግርናሉ መገድን ሐቅን ህይወትን አነ بزي باي حدا كان ابو بخمت زخيل يلبون إلنا ስለዚህ كله اب ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዘሎ እኛ ደሞ اب ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዘለና ጸሎትና كله باسم ኢየሱስ ክርስቶስ ክኸውን ከም ዘሎ መጽሐፍ ቅዱስ ነግርናሉ ማለት እቲ ቪክትሪ የተዓወት እቲ ስልጣን كله ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዋሂቡ እዩ ስለዚህ ናንተና ድማ ክንጽል خለና بشم ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጽሊ አቦ ድማ እግዚአብሔር አቦ ድማ نقول له صلوت باسم يسوع كريستوس تتصلي كم زم لسو ارغيصلنا له ወይ ካነ ጊርና له ማለት አረጋግጽልና له ማለት ስለዚህ ጸሎት ይልና እንጀምር ከለና ምናልባት ሞ እንተረሳዕኩ ሞ እንተ ዘይበልኩ خنብል ንኸሊና አሞንጎሲ باسم يسوع ከይበልኩ መጨረሻ በቃ እግዚአብሔር ይለወዲ ሞ ከመዩ ገለ ዝብል ከለውና ይኽእል ኾን be in mind ምናልባት አምላኽ ናይ ልብኻውን ይፈልጥ እዩ ናይ ልብኻውን ይርዳይ ግን ንኽጥዕመካ ንኽቐለካ ንኽሰልጠካ ንኽጽብቐልካ እዩ አምላኽ ከም ዝግበር ዝብለካ ከካብደልካ ከሸገረካ ምእንቲ
በቃ ነገራት ከከብደካ ምንት ከመይ ዝኸውን ገለ ኢልካ ከጭንቅ ምንት እግዚአብሔር ዝኾነ ነገር ኮሞ አይገብርኒ ነገራት ግን በትግቡ ከመይ ገይሩ ከም ዝኸውን ከም ድሰርሕን መንፈሳዊ ፕሪንሲፕል እንተዳ አቀሚጥልካ ነቲ ፕሪንሲፕል እንተዳ ተከትልካዮ عود كتكون زسنت أكاسب كتكون تغلي خمالك simply بتي زتقمت الكا principle تمالا لسه لها principle مالت حقاقات ناي منفساوي سرعات سلزغونه نتي أجابا نتي استبها لك أخذ تقاملون تدا جميركا عود كتكون تغلي خمالك انت دا زي تتقامل له اللي خاجين زي معوات كان أملاك كتلاك ولا أيتقلني نمنتاي why don't you date كم تزبلك كان نمنتاي زي كبرك على حد زي هجي كنا فلاسف نخلينا بس تمارمر كم تحكون اسمه خمزي هجي كابت فلاسف ويك أخاب كم زي تخون خمزي تبل تاع قلل المجدي عقمي توزلا أملاخ نعازي تتكمل له أملاخ متجم ننجرات ككابدلك ننجرات مثلا كشجرة كايلونو أيجبرني بزتها قالوا جزاي بيرتايز جبر نجرات يقولوا كل سب كم زخولة يجبروا كل سب نعبنت إذا تصلت ناسي كنت أقول خلنا بإبراهيم تقبروا أنت زبلنا نيرو بقى إبراهيم إذا تزارب السبت راح يقسم مع زغل أنت زبلنا نيرو عزيم خبرنا نيرو هنا كل سب إبراهيم تقصنا علو بقى قص علي قاليو قراريت كهات تقبروا كنت challenge تزخون لايف محلفنا نيرنا يمثلني قوم أنت زخون نيرو جاب يرجع كاب محرته زتلا على قبله وهاته زتلا على نجارات كأخا قولوا له سلز دلي بقانق أخا بزرد كان أخا بتفلتو كتصلي بتسمت كتصلي دقة خفيف لنا والدنا أملاخ كل ساعة 14 ساعات كم نرخبه available كم زخنا أملاخ كنرخبه دما access كل ساعة كم زلنا نجيرنا له مالت تبعتنا جمارنا إمنتنا كله مني مالتي قويت يسوع كريستوس يمالك إبراهيم هركينا إبراهيم كنا خلنا مسح قدس كم جلنا له أب معرف شو عته في قد عسران حد أنت داخلنا كم دما يسوع مدحن زحاشة كيدان كونه أتي أتوم صغير نبرو بموت سل تقول كله بزحات كهنات نبرو إذا جنا نزل على مزنبر سل زخونس زي حلف كهنات اللو سلازي دما نتوم بو عبيلهم بمن عبيلهم بيسوس كرسون مالك سلازي دما نتوم بو عبيلهم ناب أملاخ زموتو كل جزء من أنتم كلب من زنبر سلازي غنا فتي مخدحنهم يقل يبلنا سلازي دما نتوم بو عبيلهم بمن عبيلهم بكريستوس عبيلهم ناب أملاخ زموتو كل جزء من أنتم كلب من زنبر سلازي غنا من يزلم من دبلنا هذا اللي قويت يسوس كريستوس من أنتم كل جزء كل من سلازي نبر فتيمو كدحنهم يقل مالك 100% نزوم سوات زياتهم كدحنهم يقل واي كل ساعة عبو قدم እግዚአብሔር ዝጽልይ ስለ ዝኾነ እዩ ወይ ከዓ ኣብ ማእከል ኢንተርሲድ ይገብር ይብለና ኣሎ ማለት ስለዚ ድማ ነቶም ቡ ኣቢሎም ናብ ኣምላኽ ዝመጹ ኩሉ ግዜ ምእንቶም ክልምን ዝነብር ስለ ዝኾነ ፈጺሙ ከድሕኖም ይኽእል እዩ ይብለና ኦኬ እንደገና ኣብ 4 ተዳኺልና ዕብራውያን ዘሰምኩም ደጊም ብዘይ ሓጢኣትሲ ብኩሉ ከምዚ ከማና እተፈተነ እዩ እምበር بدخامنا خدين قصلنا زي كل كهنات يبلنا أمو بسمايات زحلفة عبيو لك كهنات يسوس ود أملاخ كابزه اللونا مأمنا نصنع سلازي محرات من تنقبل بجزية سبب أو نرديت نازخون تسقع كنركب بتبعات نابزفان تسقع نقرب سلازي انتاي كقبرنا زي كل كهنات يبلنا نيلو خدين قصلنا زي كل لك كهنات يبلنا بسمايات زحلفة عبي لك أكانات كابزه اللونا بقى نتدقى زخفته نتدقى نحنا أكسس من تخن ركب مجارجة زقن تقلنا يسوس ود أملاخ سلزلنا بتبعات حجي نمسع كنسلخ لنا بتبعاتنا بأملاخ كنقرب كلنا بتبعات نمنتا قويتا يسوس كريستوس قدمينا دم وحيزو سلزعاتو أب قدم أملاخ سلز ترعيلنا أب قدم أملاخ كقربنا ملؤ مسوعة سلز فتسمى نحنا حجي بتبعات نابت زفان تسقى عبيلنا نقرب نجزي رابو دما بشيم يسوس كريستوس زاد لينا زبله كنحدد كاب أملاخ دما زاد لينا زبله كنقبل إذا نجرزي أملاخنا أنا بكريستوس يسوس يلنا زحلافنا تزمالي سلازي تصلوت لنا كنحسب نكلنا
ብዙሕ ሳዕ ኮንፊዥን መጽኢ ብዝተፈላለየ ኣጋጣሚታት ብዝተፈላለየ መገድታት ግን በስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንከብሮ ከም ዘለና መጽሓፍ ቅዱስ ነገርና ኣሎ ማለት እዩ ኣብ ግብረ ሐዋርያት እንተደኣ ኸይድና ምናልባት ገለ ሓገር ናይ ገሊኡ ኣንሰር መልሲ ክኸውን ይኽእል ብካልኦት ኣስማት ክንጽሊ ዶ ንኽእል ንኣብነት ብቅዱሳን ሰባት ብማርያም ኣቢልካ ምጽላይ ዝበሃል ብዙሕ ነገር ኣሎ ኣብቲ ኣብ ሃይማኖት መጽሓፍ ቅዱስ ሓድሽ ኪዳን ምንም ነገር ኣይብለናን ብዛዕባኡ ኣይዛረበናን እቲ ኢልና ዘሎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ክንጽሊ ከም ዘለና ሐዋርያት ንባዕላቶም ሐዋርያት ዝበሃሉ መቸም ኣብ መጽሓፍ ቅዱስና ዝለዓለ ቦታ ሒዞም ዘለው ሐዋርያት እዮም ማለት ካብ ኩላቶም ንላዕሊ እቶም ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝነበሩ ሐዋርያት ብፍላይ ድማ እቶም ሰለስተ ኣዕኑድ ዝበሃሉ ኣብ መጽሓፍ ቅዱስ ፍሉጣት ካብኣቶም ድማ ናብ ኣሕዛብ ዝተላእከ ሐዋርያ ጳውሎስ እዚኣቶም ብዙሕ ቦታ መጽሓፍ ቅዱስና ዝሓዙ ንመጽሓፍ ቅዱስ ድማ ዝጽሓፉ ብፍላይ ሐዋርያ ጳውሎስ እቲ ዝበዝሐ ጽሑፋት ሐዋርያ ጳውሎስ ይጽሕፎ ማለት እዩ ጴጥሮስ ጽሒፍሎ ያዕቆብ ጽሒፍሎ ዮሐንስ ጽሒፍሎ እቲ ጽሕፈት ናይ ኩላቶም ኮምባይንድ ኮይኑ ግን ዝበዝሐ ሐዋርያ ጳውሎስ ጽሒፍዎ ኣሎ እዞም ሐዋርያት ግን ክጽልዩ ከለውሲ እንታይ ኢሎም እዮም ዝጽልዩ ነይሮም ሕጂ ምንም ዘይጸለዩ ነይሮም እንተዝኾኑ ምናልባት ሕቶ ክፈጥረልና ምኽኣለ ነይሩ ይኸውን ግን ንሳቶም እውን ክጽልዩ ከለው ተኣኪቦም ክጽልዩ ከለው መጽሓፍ ቅዱስ ይብለና ብሽም ኢየሱስ ክርስቶስ እዮም ጸልዩ they know the trick already ተማሂሮም ጎይታ ንገርዎም ብስመይ ጸልዩ ብስመይ እንተዳ ጸልዩኹም ክህበኩም ኢልዎም ስለዚ ነታ ዝበሎም ካሶም ከዓ ተግቢሮማ እቲ ዝደለይዎ ድማ ከም ዝረኸቦ መጽሓፍ ቅዱስ ይነግረና ማለት ግብረ ሐዋርያት እንተዳ ኸይድና ፍቅዲ 1:14 እንተዳ ርኢና ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ካብ ፍቅዲ 11 ዋላ ንጅምራ 12 እዚ ሕጂ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምዕራፍ 1 ግብረ ሐዋርያት እንተዳ ርኢና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስተንሰ መጽኡና በሐዋርያት ከም ዝተራእዮም ምስኦም ከም ዝኾነ ሓንሳእ ከም ዝተዛረቦም ኣብቲ ዝርርብ ድማ በቃ ክመጽእ ኣነ እንደገና ክምለሰኩም ስኻትኩም ድማ ወንጌል ክትሰብኩ ኢኹም ኢሉ ተፋኒዎም ክኸይድ እንከሎ እንዳራእይዎ ከለዉ እቶም መላእኽቲ መጽኦም እንታይ ናበይ ትጥሙቱ ኣለኹም እዚ ትርእይዎ ዘለኹም ዝኸይድ ዘሎ ከምዚ ኢሉ ድማ ክምለስ እዩ ኢሎሞም ሽዑ ሐዋርያት ተመሊሶም ናብ ገዝኦም ከም ዝኸዱ ምስ ተመልሱ ናብ ደብረ ዘይቲ ከም ዝኸዱ ኣብ ደብረ ዘይቲ ድማ ከም ዝኣተዉ ይነግረና ሽዑ ደብረ ዘይቲ ካብ ዝበሃል ንኢየሩሳሌም ከዓ መገዲ ሰንበት ዝኣክል መገዲ ሰንበት ዝኣክል ካብ ዝቐርብ ከረን ናብ ኢየሩሳሌም ተመልሱ ምስ ኣተዉ ከዓ ናብታ ደርቢ ደየቡ ላዕሊ ገዛ ማለት እዩ ጴጥሮስን ዮሐንስን ያዕቆብን እቶም ዝነበሩ ሕጂ ይነግረና ኣሎ መን እዮም ነይሮም ጴጥሮስ ዮሐንስ ያዕቆብ እንድርያስ ፊልጶስ ቶማስ በርተሌሞስ ማቴዎስ ያዕቆብ ወዲ እልፍዮስን ስምዖን ቀና ይሁዳ ወዲ ያዕቆብን ብሓንሳ ይነብሩ ነበሩ እዚኣቶም ቶም 11 ሐዋርያት ይሁዳ ውፅኢኻ ማለት ይሁዳ ኦሬዲ ስለ ዝሞተ እዚኣቶም 11 ኦኬ እዞም 11 ነይሮም ሽዑኡ እዚኣቶም ኩሎም ምስ ሓያሎ ኣንስትን ሓያሎ ኣንስት ከዓ ካልኦት ነይረን ሓንቲ ካባታትን ሕጂ ጠቒሱሎ ምስ ማርያም ኣደ ኢየሱስን ምስ ኣሕዋቱን ኮይኖም ከብ ኮብሮ ሓቢሮም ይጽልዩ ነበሩ ሕጂ መግለፂ ሂቡ ተን መግለፂ ድሃበን እቶም ሐዋርያት 11 ሐዋርያት ዘርዚርዎ ናይ 11 ሐዋርያት ጠቒሱ ድሕሪኡ ሓያሎ ኣንስቲ ከዓ ነይረን ኢሉ ኦኬ ሓያሎ እንድሕር ነይረን ለትሰይ ዋላ 8 ነይረን ይበለን ምናልባት ባዕለይ የለን ከምኡ ግን ካብተን 8 ኣንስቲ ሕጂ ነተን 8 ኣንስቲ ኣይፀውዕንን ንሓንቲ ግን ፀዊዑ ንማርያም ኣደ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ምስኦም ከም ዝነበረት ነጊርና ኣሎ ማለት እዩ ዕዝዎ ሕጂ እዚ ብዙሕ ዝተፈላለየ ዘረባ ይስማዕ ብዛዕባ ማርያም ግን ማርያም እውን ምስኦም ከም ዝነበረት ነጊርና ኣሎ ካልኦት ድማ ኣሕዋቱ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ኣብኡ ከም ዝነበሩ ከመይ ትብል ዘላ ማርያም ኣደ ኢየሱስን ምስ ኣሕዋቱን ኣሕዋት መን ተዳልና ኣሕዋት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ኮይኖም ከብ ኮብሩ ሓቢሮም ይጽልዩ ነበሩ ሕጂ ከብ ኮብሩ እንታይ ገብሩ ነበሩ ኢሉ ሓቢሮም ይጽልዩ ነበሩ እንታይ ለም እዮም ዝጽልዩ ነይሮም ሕጂ ማለት ሓደ ካብቲ ጸሎት
እንታይ ልምጽልዩ ነይሮም ኾኑ ማለት ሓደ ጽልዩ እንታይ ልምጽልዩ ነይሮ ከመይ ኢሎም ይምከን እንታይ ካብቲ ጸሎታት ሓደ እንታይ ይኸውን ኢልና እንተ ሓሲብና ኣብ ምዕራፍ 4 ገለ ሂንቲ ይብና ኣሎ ማለት ኣብ ምዕራፍ 4 መሊስልና ኣሎ ማለት ሓደ መልሲ መሊስልና ኣሎ ምክንያቱ ቅድሚኡ እንተ አንቢብና ዮሐንስን ጴጥሮስን ንሓደ ሕሙም ዝነበረ ብስም ኢየሱስ ክርስቶስ ከም ዘተንስእዎ ሓይሊ ከም ዝተቀበሉ ሪኢና ኣለና ምክንያቱ ምስ ጸለዩ ይብለና ኣብ ምዕራፍ 2 መንፈስ ቅዱስ ከም ዝወረደ ንርኢ ማለት ኣብ መበል 50 መዓልቲ ድማ ኩሎም ሓቢሮም በሓንሳእ ነበሩ ብድንገት ከዓ ከም ብርቱዕ ህቦብላ ንፋስ ካብ ሰማይ ዳሓይ መጸ ነታ ኣብኣ ተቐሚጦምዋ ዘሎ ቤት እውን ንብዘላ መልኣ እተማቐለ ልሳን ሓዊ ዝመስል ድማ ተራእዮም ኣብ ልዕሊ ነፍሲ ወከፎም ከዓ ተቐመጠ ኩሎም ድማ መንፈስ ቅዱስ መልኦም መንፈስ ቅዱስ ክዛረበኹም ዝሃቦምን ብኻልእ ቋንቋታት ክዛረቡ ጀመሩ ይብለና ሕጂ ውጽኢት ናይቲ ዝጸለይዎ ጸሎት ሓደ ሪዛልት መጺ ማለት ንሱ ከዓ መንፈስ ቅዱስ መጺ ማለት ድሓር ተኣምራት ገይሮም ሕሙማት እንሲኦም بسم يسوع كريستوس دعارة معرف 4 عشيرهم كتكيتهم مسددوهم عم معرف 4 شعون دجنا مستفتحوا تقتكيتهم مستفتحوا تنسيهم دجنا كم زيلو عم معرف 4 فقد 23 قبر حواريات الزنب بزلهم مستفتحوا تعشيرهم نيرهم مستفتحوا مالت حواريات مستفتحوا قا نابسبهم كيدهم ሊቃውንቲ ካህናትን ዓበይትን ዝበሉ ሁሉ ተዛረብዎ እዚ ምሰምዑ በሓንሳእ ሓቢሮም ድምጾም ናብ ኣምላኽ ኣልዒሎም በሉ ወ ሰማይን ምድርን ባሕርን ኣባታትን ዘሎ ሁሉ ዝገበርካ ጎይታ ከምቲ ብመንፈስ ቅዱስ በኣፍ ኣቦና ዳዊት ባርያኻ ስለምንታይ ኣህዛብ ሓረቑ ህዝብስ ኮንቱ ሓሰቡ ነገስታት ምድሪ ተላዕሉ እቶም መኳንንቲ ድማ ንእግዚአብሔርን ንመሲሑን ክጻረሩ ብሓደ ተኣከቡ ዝበልካዮ እቲ ኢድካን ምኽርኻን ክኸውን ኢሉ ቅድም ዝመደቦ ምእንቲ ክገብሩ ብሓቂ ሄሮድስን ጴንጦስ ጲላጦስን ምስ ኣህዛብን ምስ ዓሌታት እስራኤልን ኮይኖም ነቲ ንስኻ ዝቐባእካዮ ቅዱስ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣብዛ ከተማ እዚኣ ንምፅራር ተኣከቡ ሕጂ ድማ ጎይታይ ይጽልዮም ዘሎ ሕጂ ድማ ጎይታይ ናብ ምፍርርሆም ረአ ብስም እቲ ቅዱስ ወድኻ ኢየሱስ ብመን ብስም እቲ ቅዱስ ወድኻ ኢየሱስ ሕጂ ክጽልዩ ከለዉ ሐዋርያት ብስም ቅዱስ ወድኻ ኢየሱስ ክርስቶስ بسم القدس ودقا يسوس محواي حموماتن تأمرتن تأمراتن كون إدكا زرقح نباروت كادما بخلو تبعات كالكا خزاربو حبو جلم منهم انتاي لميم بقى اكزابير ريخا يالخا ما فرحهم ريخا يالخا عشقيرو من اللو نحنا دما كم سبات نفرح لنا قن بتقدس ودقا يسوس كريستوس تأمرتن تأمراتن كون فوسي كون عبيت تأمرتن خونسي إيدكا زرقح بمن يمقل منهم باسم قدوس ودخا يسوس كريستوس شعوي بلنا مثل من نقا أتا تأكيب وملازلو سفرة تناوصت كلاتهم كا منفس قدوس ملو قال أملاخون بتبعات تزارو يبلنا شعو مش ريزالت انتاي كوينو اتوم زعمون كلاتهم حانت لبن حانت نفس النبرو بكل برك نبرو امبر حدا اقا خاب گنزبو እዝናተዩ ዝብል አይነበሩም ሐዋርያት ከዓ በብዙሕ ኃይሊ ብዛዕባ ትንሣኤ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይምስክሩ ነበሩ እጂ ተቀበለው ዋላ ኃይሊ ዝተቀበለው እንደገና ብዛዕባ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስክር ክምስክሩ ይምበር ብዛዕባ ካልእ ስም እንደገና ሞዲፋይ ገይሮም ክዛረቡ ወይ ከዓ ገለ አይኮንም ኦኬ ስለዚህ كتصليون كله زم حوارياتون مس مريم عد قويتنا يسوع كريستوس كوينهم مريم ون included مسوا مالت تصلي خلا مساعتهم تصلي بما أن يتصلي تدعينا باسم قويتنا يسوع كريستوس يتصلي it is easy قليل مخنا نيرو حواريات نمريم مسوم كلا بيوت كلا مالت ما حتى توامو مجبرة لهم نيرة تزكى نيرو مالت بغل زبالة ملكة ناب بزح دقعرن ناب بزح ناب كال زقيدن عين برمون مريم مسوم يعني را ability ويكع بقعة كألت نيروان تزخون مساتهم كتصل زي كونس نساتهم ناب عم تسأل ينيرو ويكع نمريم ملمن وامو مريم دما مجبرة لهم نيرة كن مسحف قدوس مريم ون كما تعتم بحنسا مساتهم كوينات تسأل 5 نبرت
መንፈስ ቅዱስ ክወርድ ከሎ ድማ ልክዕ ከም መስዓታቶም ከም ዝተቀበለት ኣብትዕዮ ኣብታ ኣገልግሎት ድማ ምስኦም ተገልግል ከም ዝነበረት መጽሓፍ ቅዱስ ኦሬዲ ሂንት ይብና ኣሎ ማለት እዩ ስለዚ ዋላቶም ሐዋርያት ምስ ተኣከቡ ዝጸለይዎ ጸሎት ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዮም ጸለዩ መንበር በኻልእ ስም ኣይተጠቀሙን ካልእ ስም እውን ኣይወሰዱን ንቅዱሳን እንተ ዝኸውን ነይሩ ቅዱሳን ዝኽእሉ ነይሮም እንተ ዝኾኑን እቶም ሐዋርያት ቅዱሳን እዮም እጅ ክንጽውዖም ከለና ሐዋርያት ቅዱስ ጳውሎስ ኢልና ኢና ንጽውዖ ቅዱስ ጴጥሮስ ኢልና ኢና ንጽውዖ ብቅዱሳን ገይሮ ይከኣል ነይሩ ተትኸውን ንሳቶም ቅዱሳን ስለ ዝኾኑ ናብ ካልእ ምኽያድ ኣይመድለይምን ንሳቶም እውን ናብ ጎይታ ምልማን ኣይመድለይምን ነይሩ ካልኦት ሰባት ክመፁ ከለዉ ድማ ኣብ ክንዲ ናብ ጎይታ ኢሎም ዝጽልዩ ናብ በዓል ጴጥሮስ ምጸለዩ እሞ በዓል ጴጥሮስ ንነገራቶም ምገበርዎ ነይሮም መጽሓፍ ቅዱስ ግን ከም ኢሉ ኣይምህረናን እዩ ኣይነገረናን እዩ ድማ ኩሉ ኣብ ክርስቶስ ስለ ዝተጠቕለለ ብስም ኢየሱስ ክርስቶስ እዩ ዝጽለ መልሲ ድማ እትቕበሎ ወይ ከዓ ዝመፀካ ብስም ኢየሱስ ክርስቶስ ክኸውን ከሎ እዩ ማለት ኦኬ ስለዚ ኩሉ ጸሎት ብመን ክኸውን ኣለዎ ይብለና ኣሎ ማለት እዩ ብስም ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክኸውን ኣለዎ ብስም ኢየሱስ ክርስቶስ ኩሉ ጸሎትካ ብስም ኢየሱስ ክርስቶስ ናብቦ ከተብፅሕ ልቸንስ ኣለካ ማለት እዩ ኣምላኽ ድማ ይምልሰልካ ኦኬ ካልእ ብዛዕባ ሽግር መከራ ስደት ዝመፀካ بسم يسوع كريستوس كنت مسكر كجمر كل خاي بخاله أنت دعاء كنت مسكر جميرك بروح شجرة جات مكاني تساقم زبالو ناي مسكاني the moment نقولتها يسوع كريستوس سموت أوعيك كنت مسكر عبز جمر كله قولتها يسوع كريستوس مدحني يو قولتها يسوع كريستوس لحد يعتك مويتي إلك عبز خونه بتا كنت مسكر عبز جمر كله جزء شعو persecution مسكا ويكا سدت ويكا معسرتي يمسكا عبز خونه بوتا مالت عبز خونه everywhere أبغانا زشجر سب تدعى الله هينو وانجيل كسب زجمر سب كل جزء سدت كابيت صبو سدت كاب جزء مسقاق كاب عدو مسقاق كاب عدو خلهم عسرتي كنت أستفعل عليه نجار زمن سب قويت يسوع كريستوس كسب كجمر كله ولا بزعد تدعي همه evangelism حروتي ديفيد عبد هينو كسب كله بقى متيم بولايس صارت يحزوا يعصروا معث كوت العل واي انت دايلك واي قال كزرب كله مش تعشمو باراد ناتو غبريم جاي زوم لزبيان باراد ناتو قالو حبيب على غبريم كم دلايم كتما مولو عصوا كتما مولو عصيم هوخا درفهم طرح نفسهم خونو ولا حد زاربهم يلا من زارب من نوبادي دوما من كرايست كسبق انت دع جمير كريستوس كسبق تدع جمير جن سدت معسرتي شجر يمتص إيه انتاي سلز غني تدعيلنا of course منفساو نجار سلز اللو منفساو نجار كاسلز غنى سيطان بجدي نزل نجار اسمه خطوة تصاوره هيكلي هناتو هيوت مقياس سلز متص لوط سلز متص عبسبات مدحان سلز متص سيطان دم نزل نجارات زي عيدوليني مالتي أب جبرها ورات معرف 4 حتى خيدنا كم زي ولنا جبرها ورات معرف 4 أنبيكم وتخونوا كاب حدا ساعة 10 دولار تحت أنبيكم بزح كم زشجروهم كم زعسروهم كم زقطقطوهم من نجر الناي حدا خاو عبتي 10 شمونت مسقطقطوهم انتي لهم عب حزبي انتي انبزا كيورجنا بزعوا يسوس مالك سوري عب حزبي انت انبزا كيورجنا دقي من حدا سبوكا كينغرو نتوم حوارات مالك أمريرنا نجنا حيوم بلو جي بقى نزل سمزي يوري ولو 10 جزء سم يسوع بلو حجي أب حزبي أنتي popular كيكون سم يسوع كريستوس كي جنن مو تحزب ما متان كي سعبه كم زين جواري لهم تماخيرهم متايلهم كابو على كل جسوا عززهم مو قالوا كنبلا زي كعلنا عبير سالم عب زنورو كلاتهم تجاهدت فلتي تأمرات بعاتهم تغير أيامه نزوم سبعة زياتهم أنتي كنجبرينا إلهم تمخاخروا جنتي كنجبروا مننا حواريات إلهم غنياتو حدا ترى إزاي فلت تأمرات أجارو كله زموت سبعي أجارو تعيم خير جميل السبزي حجي أي جبرن كاين نبل كل سبب فلت أو يتغيروا تستجبره كل سبب ريوي سلازي أنتي نجبرهم نزوم سبعة زياتهم كاين قتلهم كنقتلهم عين قلنا هنا تقول سبسي عيبهم على سو انتي نقبر تبعها هيلو جي قبت تبعها على واحدة كم زيرو عاب حزبي من انت انبزا خي ورقنا دقي من حدا سب اقوى كي نقرو
حدا سب كونتاكي كينغرو أمريرنا نجنا حيوم بلو تصويعهم دما نهوارات تصويعهم مشو بسم يسوس نحد أقوى خينغرو ويس كي مهرو عززوه بكا رأي واحد دالهم تصويعهم بار نعاهم حجين قد فوقكم علينا نفتحكم علينا كاب حجي قنا بسم يسوس كريستوس زبحال نحد خيتنغرو كيتو مهرو ينيلو هتنقوم من بلد بك أنت أهم أجركم كنا أسركم هنا كنكتكتكم هنا عائلهم مهلت شعو بيتروس يوحنس إنجنا نحناس نتزرعنا يون زسمعنا يون مزرابو حدك أي كعلنا يومو كاب أملاخ نأخذكم إزاز أب قد ما أملاخ قنوع أنتو خونس اسكب علاتكم فرودو قالوهم اتناي متعاي تأمرات التجاور اللي سبعي عدمي اللي 4 عامات سلزنبرة كلهم بتي زخوننا أملاخ يمسكون ورمو نساتون بزعبات هزبي كم يجيرهم كم زقصعهم مسعنو أفرارهم حدقهم قصعهم حسيهم يرم قد تهزبون سلز فرحوا بق أفرارهم قد يفهمهم مالتي سلزي بسم قويتا يسوس كريستوس كيسوبكو نقويتا يسوس كريستوس سمو خيتوعوا توم تعشم كل كيلو مات بق خيتو قبرو إذا نجرزي كيتو قبرو يلوم زخل كلهم مالتي أبو براورات بايزو أنت عم بيبكم كل أنت عم بيبكم بزعبا اسم قويتانا يسوس كريستوس إنهم هوارات كسع كندي يشجرون كم زنبرو كتم بو تخليهم مالتي كله أو تصحيفه سلازلو تغلي له ترخوا تغليه أب حموش تغمان ده سيم كملنا قبر هوارات حموش سران شوعتن قد كتومهم أفرارهم شعو تحلق حالو تبيت مقدس مستم قلاو كيدو أمتهم أتهزبي بدارب أمني خيق أطلم سلازي فروقنا عقافعوا من سلازي فروقنا عقافعوا من مسام تقوهم أبتي وعلى دو عبولهم أدليك أكهانات دما كم زيلوهم نبنتهم هوارات مالت بزي سم زي كيتم هرودو أمريرنا أي كلكلناكم بزي سم زي كيتم هروس مش كلكلناكم نيرنا بسم من يدبلهم دل بسم يسوع كريستوس مش أيتم هارو لناكم نمتاني أخم بسم يسوع كريستوس حجي تم هرودو لكم ولا مالو مالت بزي سم زي كيتم هرودو أمريرنا أي كلكلناكم إنه قا نيرساليم بتمرتكم ملئكم وا دم تسب أيتي قبل علينا ختم تقتلوا علىهم إلو مرمرم هجي بتمرتكم لز عد زي أس ملئكم ما بك ملئكم بزي سم زي كيتم هرو لنا خلكلناكم نيرنا إلهم مالتي داحر أبربعة نهوارات صويعهم قرفوا قد كتامهم مالتي نهوارات صويعهم زغل مستزربة نهوارات صويعهم قرفوا بسم يسوس كيزاربو عزيزهم كا حدقوا هجي تقول إذا مزدلو بزعبا خالد سقم يلن دلايكم تزاربو بزعبا عزيز سمزي بزعبا عزيز يسوس تبعت سمكن كي تزاربو كي توريغا حاجة هواريات it was نعاتهم إيزي مخوناني انتايلهم تدسوكو بقى بيتروس صادقيو يوحنس صديقيو مس كمزي غيريو بزعبا يوحنس انت زرب نيرو بزعبا بيتروس انت زرب نيرو بزعبا مريم انت زرب نيرو سدت زي اي مسغاطم من نيرو صقماي من ابورم شجر دمصدلو دمومنت سم غويتانا يسوع كريستوس كصواع كله نوص يمص بزعبا يسوع كريستوس كصواع كله شجر يمص اتوم حلفتن ليق كهناتن زبحالو نغويتا يسوع كريستوس زسقلو دوما بزعبا از سمزي سبيسيفيكالي مالت بزعبا سم غويتانا يسوع كريستوس بقى بزعبو كيت زاربو بقى كيت مورو كيت زاربو خا زقط قطوم زنبر حواريا زأسرهم زنبرنا حواريا سم غويتانا يسوع كريستوس قال ايكون سو انت زبلو نيرم منم ነገር አይመጣም ነይሩ እሳቶም ግን ስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ የበሰሩ ይምሁሩ ይእሰሩ ይፍትሑ መልሶም ይሰብኩዋ ይእሰሩ ይፍትሑ ገሊኦም ይቆተሉ ገሊኦም ይስጎጉ ገሊኦም ዓዲ ይغيሩ ግን ስቲል ንስም ኢየሱስ ክርስቶስ እናጸውዑ ወንጌል መስጣ መንግስት አምላኽካ የበሰሩ ነይሮም እዚ ኩሉ ሰዓት እንታይ ድምጽ ተራይልና ፐርሴኪሽን ወይ ከዓ ማእሰርቲ ይዘምጽ ማለት ሄሮዶስ ጳውሎስ ንኽልቲኣቶም ከም ዝኣሰሮም ይነግረና ምዕራፍ 12 ግብረ ሐዋርያት ተዳኺልኩም በቲ ዘመን ንጉስ ሄሮዶስ ኣብ ሓያሎ ካብታ ማሕበር ክፋእ ክገብሮም ኢዱ ዘርግሐ ንያቆብ ሓዊ ዮሐንስ ከዓ ኣሰየፎ ኣኸስቲንዎ ማለት ሓሪዱ ሒዙዎም ካብቶም ሐዋርያት ሒዙ ያቆብ ሒዙ ሸዓ ንሸዓ ምስ ኣሰሮ ኣሰይፎ ወይ ከዓ ቀቲልዎ ሽዑ ንያቆብ ሓዊ ዮሐንስ ከዓ ኣሰየፎ ይብለና እዚ ንኣይሁድ ባህ ከም ዘብሎም ምስራኤ ድማ ወሲኹ ንጴጥሮስ ሓዞ ንጴጥሮስ እውን ዘሰይም ከምኡ ክገብሩ ኢሉ
ኣሲሮ ማለት ግን እታ ሕብረት ወይ ኣታ ማሕበር ብዛዕባ ጴጥሮስ ኣጽኒዓ ትጽሊ ስለ ዝነበረት እግዚአብሔር መልአኹ ሰዲዱ ንጴጥሮስ ካብ ቤት ማእሰርቲ ከም ዘውጾ መጽሓፍ ቅዱስ ነገርና ነው ማለት እዩ ስለዚ ሽግር ምስዳድ ይመጽእ ግን ሰብ ረዳአዮ ኣይረዳአዮ ሓደ ኣማኒ ምስጓጉ ማለት ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ተሰጉ ከም ዘለኻ ክትፈልጥ ክትክእል ኣለካ ማለት ብዙሕ ሰብ ኣይፈልጥኒ ከምኡ ዝገብር ከም ዝገብር እንከሎ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘሳጉጎ ዘሎ ኣይመስለኒ ከምዚ ባዕሉ ታዕሽሙ ዝገብር ዘሎ ወይ ከዓ ንኣምላኽ ዝሕጉሶ ዘሎ ዝመስሎ ብዙሕ ሰብ ኣሎ ግን እቲ ሓቂ ግን ከምኡ ኣይኮነን ማለት እዩ ጳውሎስ ጎይታ ክቕበል እንከሎ ብከምዚ ዓይነት ኣገባብ ኣብ ምዕራፍ 9 ግብረ ሐዋርያት ሳኦል ቅድሚ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምቕባሉ ኣዝዩ ኣሸጋሪ ብርቱዕ ብነድሪ ዝተንስአ ንሐዋርያት ካብ ብዙሕ ዘሸገሮም ዝነበረ እዩ ነይሩ ከምዚ ይብለና ኣብ 9:1 እንተዳንቢብና ግና ሳኦል ገና ብምፍራሕ ብምቕታልን ኣብ ደቀ መዛሙርቲ ጎይታ ነዲሩ ነበረ ሳኦል ማለት ጳውሎስ ማለት እዩ خلاص ዘራርባ ጳውሎስ እዩ ከምዚ ዝገብር ነይሩ ሰብ ዝኣስር ሰብ ዝካላብት ዝነበረ ማለት ዝኾነ ይኹን በዛ መገዲ እዚኣ ብናይ ጎይታ መገዲ ማለት እዩ እዚኣ ዘለዉ ሰብኡት ወይስ ኣንስቲ እንተረኸበ ኣሲሩ ንኢየሩሳሌም እንትኸምጾም ናብ ሊቀ ካህናት ከይዱ ናብተን ኣብ ደማስቆ ዘለዋ ኣባይቲ ጸሎት እትበጽሕ ደብዳቤ ካብኡ ለመነ ክኸይድ ከሎ ከዓ ናብ ደማስቆ ምስ ቀረበ ብድንገት ጸዳል ብርሃን ካብ ሰማይ ኣብ ዙርዩ አንጸባረቐ ናብ ምድርን ወደቐ ሳኦል ሳኦል ንምንታይ እትሰጎኒ ዝብሎ ድምጽ ከዓ ሰምዐ ንሱ ድማ ጎይታይ መን ኢኻ በለ ጎይታ ከዓ ኣነ እትንስኻ እትሰጎ ዘለኻ ኢየሱስ እየ ኣብ ኣንፊ ብልሒ እንታ ኣድሓርሓርካ ንርእስኻ እዩ ዝገደካ በሎ ሕጂ ጳውሎስ ቅንኣት ስለ ዝነበሮ ናይ ሃይማኖት ነዞም ሐዋርያት ዝበሃሉ በቃ እንዳረኸበ እንዳኣሰረ በቃ ብናይ ጎይታ መገዲ ዝኸይድ ዘበለ ሰብ ይኣስር ድሓር ናብ ደማስቆ ከይዱ ድማ ኣብኡ ደሎ ኣብያተ ክርስቲያን ኣብያተ ጸሎት ኣብኡ ድማ ከይዶም ስለ ዘለዉ ቶም ናይ ኢየሱስ ክርስቶስ ሰባት ኣብኡ ከይዱ ድማ ኣሲሩ ናብ ኢየሩሳሌም ምእንቲ ከምጾም ደብዳቤ ካብቲ ሊቀ ካህናት ሓቲቱ መሰነይታ ወረቐት ሒዙ እንዳኸደ ከሎ እዩ ጎይታ ኣብ መገዲ ተራእይዎ ማለት እዩ ጳውሎስ ወዲቑ ጎይታ ሕጂ ክረአዮ ጀሚሩ ማለት እዩ ጳውሎስ ኢልዎ ጎይታ ንምንታይ ኢኻ ትሰጎኒ ዘለኻ ኢልዎ ሕጂ ጳውሎስ ነቶም ሐዋርያት ተሰጉጋ ኣለኹ ነቶም ሰብ ኢሉ እዩ ዝሓስብ ጎይታ ክዛረብ ከሎ ከዓ ንምንታይ ንሐዋርያት ተሰጎም ኣለኻ ኣይኮነን ኢልዎ ንምንታይ ከምዚ ትገብር ኣለኻ ኣይኮነን ንምንታይ ንዓይ ተሰጎኒ ኣለኻ ኢልዎ ስለዚ ንኣማኒ ወይ ከዓ ብክርስቶስ ዘሎ ሰብ ምስጓጉ ማለት ነቲ ሰብ ደይኮንካ ትትንክፎ ዘለኻ ነቲ ኣብኡ ደሎ ክርስቶስ ኢኻ ትትንክፎ ዘለኻ ስለዚ ጎይታ እንታይ ኢሉ ንምንታይ ኢኻ ንዓይ ተሰጎኒ ዘለኻ ነዞም ንኣሽቱ ነዞም ኣሕዋተይ ምስጓጉ ማለት ወይ ንዓኣቶም ምእሳር ማለት ወይ ንዓኣቶም ምቕጥቃጥ ማለት ወይ ንዓኣቶም ሕማቕ ዝኾነ ነገር ምግባር ማለት ንዓይ ኢኻ ትገብሮ ዘለኻ በቃ ዳይሬክትሊ ምሳዩት ሪሌሽን ናታቶም ኣነ ኣባታቶም ንሳቶም ድማ ኣባይ ሓደ ምእንቲ ኾኑ ኣነ ንርእሰይ يقدس الله خيلو قويتا يسوع سلازم نحنا كريستوسن حدا سلازخنا نكريستوس مسقاق مالت وين عاي مسقاق مالت نكريستوس مسقاق مالت خال بخال عزرار بس لازم قويتا انتايلو باولوس يلو نمنتاي تسقوني الله باولوس حج قديمو وا ماني خسغا يلو ماني خا من دي تسقون ماني خايلو انا اتنسخا اتسقون نزلخا قويتا يسوع كريستوس ايه شعوب باولوس بقى بتعسى انتاي كجبر تدليني على خيلو اب انف بالحي انت عاد حركه نرسخا يوز قد كايلو نسخا ان ام بدبدن نافرهن قويتاي انتاي كجبر تدلي على خابلو قويتا دما تنسمو ناب كتمااتو انتاي كتجبر كم زقبا كاون ابو خنوغر خايوم بلو يبلنا سلازي ما أسرتي سد صبا شجر زمت كل ساعة ناي قويتا يسوع كريستوس كتصوع مش جمرة نقويتا يسوع كريستوس نسخة كتسرح مسوخ تنبر فقيد كا وسين كا خطعت تخلخا نسمو دم ختصوع نسمو خطخبر كجمر كلخا جدن persecution ويكا سدت ما أسرتي صبا استفار عليه نجارات يمسكا
that's why ኣብ ኩሉ እንተ ዳሪና ሕጂ መጽሓፍ ቅዱስ ኢልና ይኹም ቀዲሙ ብስመይ ኩሉ خفاء ክገብሩኹም የሚልና ስለዚ ዋላ ቤት ትምህርታት ስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከተልዕለሉ ዘይትኽእል ደረጃ ተበጽሕሎ መምህር ኢየሱስ ኢሉ ክጽዋዕ ኣይክእልኒ ተማሃረውን ኣነኮ ኢየሱስ የዝኣምን ኢልካ ክትዛረቡን ኣብ ዘይትኽእለሉ ደረጃታት ተበጽሕሎ እዚ ድማ መጽሓፍ ቅዱሳዊ ትንቢት እዩ ሓቂ እዩ ብስመይ ኩሉ ሰብ ክጸልኣኩም እዩ ክትስጎጉ ኢኹም ጽልኢ ክመጸኩም እዩ ሽግር ክመጸኩም እዩ ማእሰርቲ ክመጸኩም እዩ ምቕታል እውን ብስመይ ስለ ዝኣመንኩም ክሳዕ ሞት እውን ከብጽሕኩም ይኽእል እዮም ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቀዲሙ ነጊርና እዩ ማለት ቀዲሙ ተዛሪቦ እዩ ነቲ ጉዳይ ማለት ንሪኦ ከኣለና ክፍጽም ከሎ ማለት ንሪኦ ኣለና ስለዚ እቲ ስደት ዝመጽውን እቲ ሽግር ዝመጽውን ካልኦት እንተልዕል ነርና ኣይመስለንን ሽግር ዝመጽእ መላእኽቲ እንተዘልዕል ነይረ who cares about መላእኽቲ ወላ ሓደ ሽግር ትበሃል ኤንጅል ገብርኤል ኢልካ እንተ ትዛረብ who cares nobody ሽግር ዘምጽእ ደሎ እቲ ለውጢ ከምጽእ ዝኽእል ስም ክጽዋዕ ይብሉን ሰይጣን ከዓ ነዚ ስም እዚ ይኸእግድ ዝጽዕር ደሎ ማለት ኣብ ዝኾነ ሞመንት ኣብ ዝኾነ ጉዳያት በቃ ኢየሱስ ዝበሃል ክጽዋዕ ይብሉን ዝብል ፕሪንሲፕል ስለ ዘለዎ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ኣኼባታት በቃ ብዙሕ ነገራት ነቲ ስም እንዳውፅእ ቀደም ቤት ትምህርታት ክጅመር እንከሎ ቀደም ዝሓደ ኣብ ጥዑይ ክርስትና ከሎ ትምህርቲ ክጅመር ከሎ ብጸሎት እዩ ዝጅመር ነይሩ ሕጂ ጸሎት ዝበሃል ኣጥፊኦሞ ኣብ ኩሉ እንዳኸድካ ክትከይድ ከለኻ ኣብ ቤት ትምህርቲ ይኹን ኣብ ትካላት ይኹን ኣብ ዝተፈላለዩ ኢየሱስ ዝበሃል ይውፃእ ተባሂሉ ማለት remove them በቃ ጎይታ ዝበሃል ኢየሱስ ዝበሃል ኣልግሶ ተባሂሉ በቃ ይውፃእ ሕጂ يردأك أبينا يجزي بس إحنا خمسة لنا ناي قويت أنا يسوع كريستوس سم دما لو تزجبر سم سلزخانة هي وتذهب سلزخانة ناي وزحات سبات لو تمغنيات زخانة قويت يسوع كريستوس سلزخانة أب كله بوتاتات يعطى أب كله بوتاتات دما مكراي مسكا سلزي سم قويت أنا يسوع كريستوس نسوا لعل كله عبد العل كله سلطان زلوا ملك زلوا يما بو غنصلينا تسوينا بو غنلمنا تسوينا بو عجان انتخنوت بو حمات كان حوي بو كله كم زكاة المسحف كلش نيجرنا له ناي يسوس سلزقنا دما بي اكسبكتانت تتصابا بيتخونو مالت انده حدا انا قويت اخونكا بستفال علي برسيكيشن يمتصكاي كاب صراحة متصكا خلي كام مسارح تخاخ بسدراخ خاب بستفال علي يمتصكاي مالتي so be prepared for that at the same time مالتي حراك سلازي كسعب زي اخدنا اين لومي قويتاي باركم